سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سوشل میڈیا ءَ شنگ بوتگیں ویڈیو ءِ نوٹس زرتا۔ اوچ ءَ چہ میر دادی نامیں جنکو ءَ ویڈیو کلوہ ءِ وسیلہ ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ اسکول جوڑ کنگ ءِ لوٹ کتا۔ جنکو ءَ ویڈیو ءَ نعت ہم ونتا۔ سر وزیر بلوچستان ءَ اوچ ءَ گرلز اسکول ءِ جوڑ کنگ ءِ منظوری داتا۔ گورنر ہاؤس کوئٹہ ءَ سوگندی مراگش برجم دارگ بوتا۔ مراگش ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ نوک گچین بوتگیں صوبائی وزیر سردار قہار خان ڈومکی ءَ چہ سوگند زرتا۔ نوک گچین بوتگیں وزیر سیادی پیپلز پارٹی ءَ چہ سیادی داری، ہما کہ مخلوط حکومت ءِ کابینہ ءِ بہر انت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ نیمگ ءَ چہ بنجاہی وزیر جام کمال ءِ اعزاز ءَ عشائیہ دئیگ بوتا۔ عشائیہ ءَ صوبائی اسمبلی ءِ باسک چیف سردار قہار خان ڈومکی، اسپیکر صوبائی اسمبلی، صوبائی وزراء ہوار ایدگہ پارلیمانی سیکرٹریز، اراکین اسمبلی ءُ معتبرین ہم ہوار بوتگاں۔ کوئٹہ ءِ سرکاری اسپتالاں گرینڈ الائنس ءِ جار ءِ سرا لوٹانی حق ءَ علامتی ہڑتال برجاہ انت۔ سرکاری اسپتالانی او پی ڈی ءَ چہ 3 کلاک ءِ 15 روچ ءَ بائیکاٹ برجاہ انت۔ سول اسپتال، بی ایم سی ایچ، شیخ زید اسپتال ءُ ایل پی ایل آئی اسپتال ءَ ہڑتال ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ بوتگاں۔ کوئٹہ شہر ءُ آئی کش گوراں سک ترندیں ساچی ءَ زند ءِ معاملات در گوں درگاں کتگاں۔ مروچی صوبہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتا۔ سائبیریا ءَ چہ آؤکیں سارتی گواتاں سارتی ءِ ترندی گیش کتگ۔ چمن شہر ءُ کش گور ءِ دمگاں شیلا باغ، یڑا بند، کوشک ٹاپ ءَ منفی 7 ڈگری ریکارڈ کنگ بوتا۔ چکانی علاج ءِ واستہ ایمرجنسی ریسپانس ٹیم تعینات کنگ بوتا۔ ایمرجنسی ریسپانس ٹیم ءِ ردا روگانی ءَ 1700 چکانی علاج ءُ ویکسینیشن کنگ بوتا۔ کسارا چہ اثرمندیں دمگاں چار چک بیران بوتا۔ مزن وزیر شہباز شریف ءَ کرپشن ءِ گرودار ءِ میان استمانی روچ ءِ سرا وتی کلوہ شنگ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، کرپشن نگیگیں عنصراں، مئے ورناہاں نسل کرپشن ءَ چہ پاک باندات ءِ مستحق انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، وتی آؤکیں نسل ءِ واستہ پلگاریں چاگردے جوڑ کنگ ءِ واستہ کوشست ءَ برجاہ داریں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان برجاہ انت۔ انڈیکس نوکیں برزتریں سطح ءَ سر بوتگ۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ انڈیکس ءَ گیشی بوتگ۔ آئی ءَ چہ انڈیکس 109,868 ءَ سر بوتگ۔ بیپار ءِ نیام ءَ مارکیٹ ءَ یک نوکیں ریکارڈے جوڑ بوتگ۔